سروزیر بلوچستان میر سرفراز بگٹی یک روچی سرکاری تر ءُ تاب ءَ پنجگور ءَ سر بیتگ۔ آئی ءِ ہمراہ صوبائی وزیر پلاننگ میر ظہور بلیدی، سلیم کھوسہ، میر برکت رند، عبدالمجید بادینی ہم ہوار اَنت۔ چینی کمپنی ءِ ڈل ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان چین ءِ نیام ءَ کاروباری سیادی ءَ گیش مھکم کنگ ءِ حوالہ ءَ گپ تران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، حکومت کاروباری سیادی ءَ دیمروی دیگ ءِ واستہ ترجیحی بن ءَ کار کنگ ءَ اِنت۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں ٹیلیفونک رابطہ کتگ۔ جنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ یکشل ءَ موثر کوشش ءِ سرا پاکستان ءِ توسیپ کتگ۔ پاکستان ءَ ایرانی سفارتخانہ ءِ جارانک ءِ ردا ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، پاکستان ءِ تعمیری ذمہ دارانہ کردار ءَ ساڑی۔ پاکستان ءِ کوشش ءَ چہ ایران امریکہ ءِ جنگ بندی ءَ پد ملکی معیشت ءَ مزنیں سرمایہ کاری ءِ جار جنگ بیتگ۔ ایران امریکہ ءِ 15 روچی جنگ بندی کنائینگ ءِ واستہ پاکستان ءِ سفارتی کوشش ساڑتگ۔ معاشی پڑ ءَ وشیں ہال ہمیش اِنت کہ پاکستان ٹائر انڈسٹری ءَ مزنیں سرمایہ کاری بیتگ۔ شکارپور ءِ دمگ کچ ءَ ڈنگانی ہلاپ ءَ پولیس آپریشن، دو نیمگی تیرگواری ءَ یک ڈنگے بیران۔ پولیس ءِ ردا شکارپور کوٹ شاہو پولیس اسٹیشن ءَ کچ ءَ پولیس ءَ مجرمانہ عناصر ءِ ہلاپ آپریشن کتگ۔ اے وہد ءَ پولیس ءُ ڈنگانی نیام ءَ مزنیں تیرگواری بوتگ۔ کراچی ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ گل پلازہ ویل ءِ بابت ءَ جوڈیشل کمیشن رپورٹ ءِ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ صوبائی وزیر، مزنیں آفیسر، مرتضی وہاب ءَ ہوار سیالداریں واکداراں بہر زرتگ۔ سروزیر ءَ بریفنگ ءَ گوشتگ کہ 17 جنوری سال 2026 ءَ ویل ءَ ماڑی ءَ فائر فائٹنگ ءُ الارم سسٹم موجود نہ بیتگ۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوں امریکی سفیر نیتلی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مڈل ایسٹ ءِ استیں جاور ہال ءِ سرا گپ تران بیتگ۔ پاکستان ءِ مضبوط سفارتکاری کرد ءِ سرا توسیپ کنگ بیتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ نائب پارلیمانی راہشون سندھ اسمبلی طہٰ احمد خان ءَ سندھ اسمبلی ءَ قراردادے پیش کتگ۔ قرارداد پاکستان ءِ موثر سفارتی کرد ءَ ساڑتگ۔ قرارداد ءِ نبشتانک ءَ گوشگ بوتگ، پاکستان ءَ را یک معتبر، موثر گلوبل میانجی ءِ رنگ ءَ منگ بیتگ۔ محکمہ سندھ جان سلامتی ءِ جارکش ءَ گوشتگ، کراچی ءَ سال ءِ اولی ڈینگی نادراہی بیران رپورٹ بوتگ۔ بیران بیوکیں مردم ءِ سیادی رودرتکی ضلع ءَ چہ بیتگ۔ جارانک ءِ ردا اے سال ءَ تیوگیں سندھ ءَ ڈینگی ءِ 198 کیس دیما اتکگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی جیکب آباد جکھرانی ہاؤس ءَ سر بیتگ۔ آئی ءَ قومی اسمبلی ءِ باسک اعجاز جکھرانی ءَ گوں آئی ءِ کماش ءِ بیرانی ءِ سرا دلپدردی درشان کتگ۔ سرفراز بگٹی ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ، پیسریگیں ایم این اے میر بابل خان جکھرانی بیرانی آئی ءِ قبیلہ ءُ کہول ءِ واستہ مزنیں تاوانے۔ بلوچستان ءِ صوبائی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے محنت ءُ افرادی قوت ءِ دیوان زابد علی ریکی ءِ سروکی ءَ برجم دارگ بیتگ۔ آئی ءِ تہا دو مسودہ قانون ءِ سرا تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ بلوچستان ٹیکنیکل ایجوکیشن اینڈ ووکیشنل ٹریننگ اتھارٹی ترمیم بل 2026 ءِ سرا چار ءُ بچار کنگ بیتگ۔ کراچی ءَ گیس ءِ لوڈ شیڈنگ گیش بوتگ۔ کورنگی، لیاری، لانڈی، گارڈن، ایف بی آر، نارتھ ناظم آباد، بلدیہ ٹاؤن ءَ ہوار جتائیں دمگاں گیس ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک جیڑہانی آماچ کتگ۔ مہلوک ءِ گوشگ کہ کلاکانی کلاک گیس بیگواہ اِنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبہ ءِ گڈ گورننس ءِ دیمروی موثر گامگیج زیرگی ءَ گئے۔ 19می نیشنل ورکشاپ بلوچستان ءِ مہمان ءَ تران کنان ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ، در ملک ءَ نشتگیں پاکستان مخالف عناصر ورناہاں گمراہ کنگ ءَ اَنت۔ ورناہ ردیں راہ پیش دارگ بیگ ءَ اَنت۔ بلوچستان ءَ 3762 سرکاری گاڑیانی ریکارڈ دستیاب نہ بیگ ءِ انکشاف بوتگ۔ محکمہ ایکسائز ءِ رپورٹ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ پیش کتگ۔ رپورٹ ءِ ردا محکمہ ایکسائز ءِ ڈیٹا بیس سرکاری گاڑیانی کچ 14304 اِنت، بلے تصدیقی عمل ءَ 3672 گاڑیانی موجودگی ءِ تصدیق نہ بیتگ۔ رپورٹ ءِ ردا محکمہ کشت ءُ کشار ءِ 1142 گاڑیانی ہچ وڑیں معلومات نیست اِنت۔ پاکستان ءَ ایرانی سفیر رضا امیری مقدم ءَ گوشتگ، ایران ءِ 10 نکاتی امن منصوبہ ءِ ردا گپ تران ءِ واستہ ایران ءِ ڈل مروچی شپ اسلام آباد ءَ روگ ءَ اِنت۔ رضا امیری محمد ءَ وتی سوشل میڈیا اکاؤنٹ ءِ سرا شنگ بوتگیں بیان ءَ گوشتگ، اے ڈل ءِ تر ءُ تاب ایرانی راج ءِ شک ءُ شبہانی باوجود بیگ ءَ اِنت۔ لبنان ءِ ہلاپ اسرائیلی جارحیت ءِ سرا پاکستان ءِ نیمگ ءَ مذمت کنگ بیتگ۔ دری کارانی وزیر طاہر اندرابی ءَ گوشتگ، اسرائیلی ارش ءَ مہلوک ءِ بیرانی، انفراسٹرکچر ءِ تباہی ءِ سرا دلگرانی درشان کنگ بیتگ۔ اسرائیلی گامگیج دمگی ایمنی ءُ مھکمی ءِ واستہ تاوان باریں کاروائی، میان استمانی قانون، بنیادی انسانی اصولانی ہلاف ورزی یے۔ کراچی ءَ ہوار تیوگیں ملک ءَ صارفین ءِ واستہ لین ءِ نیاد یک رندے پدا گیش کنگ بیتگ۔ نیشنل الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی ءَ فروری سال 2026 ءِ ماہانہ ایندھن ایڈجسٹمنٹ ءَ لین ءِ نیاد 1.42 کلدار یک یونٹ ءِ گیشی ءِ باقاعدہ جارانک شنگ کتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا گیشی تیوگیں ملک ءَ ہوار کے الیکٹرک ءِ سرجمیں لین ءِ صارفین ءِ سرا کارمرز بیت۔